टांग भी देख लेती हैं, टांग साथ साथ टांग भी देख लेती हैं। बाजू देखा है ना अभी, टांग में जोड़ कितनी है, ज्वाइंट कितने आ रही हैं? यहाँ से सुनना शुरू करते हैं, कितने जोड़ है सर टांग में? सही आंसर आएगा, मैं रुक जाऊंगा। 3 4 2 चार आ गए, जिनके जोड़ यहाँ पे चार आ गए हैं, तो सही आंसर आएगा, मैं रुक जाऊंगा। चार, दो जोड़े, एक वाला कर तो शायद एक आ गया। चले चार आ गए, ठीक है। चले अब बात ये है कि हम देख लेते हैं कि जोड़ कितने आ रहे हैं। एक ज्वाइंट यहाँ पे आ रहा है, ये क्या चीज है? नी, घुटना, नी बॉल पटेला, ठीक है ना। अब इसके एक ऊपर ज्वाइंट होता है और एक इसके नीचे होता है। यहाँ पे कितने हो गए? 1 2 3 4, कितने हो गए? चार। देखो हर जोड़ के ये जो चार जोड़ टांग में आ रही हैं, ये पूरी हड्डी आ रही है, एक ये पूरी हड्डी आ रही है। हमने स्प्रिंट किस तरह लगाना होता है? स्प्रिंट दिखाना मुझे, स्प्रिंट पकड़ो। ये देखो जी, आप यहाँ पे है ये दो स्प्रिंट, इन दो स्प्रिंट्स को हमने कभी भी टांग टूटने के ऊपर यूं नहीं रखना होता, हमेशा लगाना है साइडों से। यहाँ साइडों पे लगाने से पहले, अंदर वाली जगह के ऊपर लगाने से पहले यहाँ पे इसको कॉटन रखना होता है, इस जगह के ऊपर, ठीक है, यहाँ पर। उसके बाद दूसरा स्प्रिंट, फुल साइज स्प्रिंट लगाना है यहाँ पर, टांग की साइज का स्प्रिंट। एक ग्रेविट यहाँ से बांध रहे हैं, एक ग्रेविट यहाँ से बांध रहे हैं, एक ग्रेविट इधर से बांध रहे हैं, एक ग्रेविट इधर से बांध रहे हैं। जितने जोड़ हैं उतने ग्रेविट बांधने हैं, जितने जोड़ हैं उतने ग्रेविट बांधने हैं। ग्रेविट का पता है ना आपको, जो बांधने के तौर पे काम किया जाता है, उतने ग्रेविट बांधने हैं। टांग अगर सीधे पोजीशन में टूट गई है, हड्डी सीधे पोजीशन में टूट गई है, ज्वाइंट सीधे पोजीशन में टूट गया है, यूं ही स्प्लिंट लगाना है। पीएमएस सिस्टम चेक करना है, पीएमएस सिस्टम चेक करना है बांधने से पहले। पीएमएस सिस्टम बांधने से पहले बाजू का चेक किया था ना, यहाँ से चेक किया था। पाँव, पाँव का कहाँ से चेक करेंगे? यहाँ से, ये पल्स, ये चेक करेंगे। एम फॉर मोटर फंक्शन, इंसानी मोटर, भाई ला के दिखाओ, उंगलियां ला के दिखाओ। एस फॉर सेंसेशन, महसूस करने की सलाहियत, यानी कि नीचे पेन लगा के चेक कराना है, चुबा के चेक करना है कि भाई यार ये बंदा, इसको फील हो रहा है टांग इसके साथ है। समझ आ गई बात? ये काम लाजमी करना है पीएमएस सिस्टम करने से पहले। लास्ट में इसी तरह नाखून को पिंच करना है और दोबारा ये चेक करना है। ये पीएमएस सिस्टम हम क्यों चेक करती हैं? एक तो ये तरीका कार होगा, पता चल गया कि भाई हड्डी टूटी है या दब लगी है, सही हो गया, बंदा सीरियस है, या इसको हम लेट भी लेके जाएं तो पता चला जाए। दूसरी बात ये है, स्ट्रेट पोजीशन में यूं टूट गई है, जोड़ स्ट्रेट पोजीशन में टूट गया है, बिल्कुल आपने ये सेम स्प्लिंटिंग करनी है। अगर बैंड पोजीशन में यूं टूट गया है, ये घुटना टूट गया है, तो ये टांग भी सीधी नहीं होती, टांग भी सीधी नहीं होती, ऑपरेट होने के बाद होती है। जब डॉक्टर ऑपरेट करता है उसके बाद सीधी करता है वो टांग को, टांग तो सीधी नहीं होती। जोड़ यूं टूट गया, ये बाजू सीधा नहीं होगा, ठीक है। अब इसको किस तरह स्प्लिंटिंग करनी है? आप इधर बैठ जाओगे, ये यूं टूट गया जोड़, ठीक है, टूट गया, बाजू नहीं होगा सीधा। पीएमएस सिस्टम चेक किया, पल्स मोटर फंक्शन सेंसेशन, ओके। अब क्रॉस प्लेटिंग करनी है, क्रॉस प्लेटिंग। क्रॉस प्लेटिंग में एक प्लेट यहाँ पे, एक यहाँ पे। जोड़ टूटने के ऊपर दो हड्डियां बांधनी है, जोड़ टूटने के ऊपर दो हड्डियां बांधनी है। तो ये हड्डी है ना, एक ये हड्डी है, तो इनको किस तरह बांधोगे? क्रॉस प्लेटिंग, क्रॉस प्लेटिंग यूं, ये क्रॉस प्लेटिंग, ठीक हो गया। अब हमने क्या करना है, पेशेंट का दूसरा, ठीक है, ठीक, यहाँ से पकड़ लो फिर इधर से, इधर से, इधर, ठीक है। थोड़ा सा पेशेंट को भी मसरूफ करें ना, ये ना सो जाए। ये आप पकड़ो, सही हो गया। अब हमने क्या करना है, इसका फेस बंद करना है, फेस। ये क्रैविट पकड़ी है, अब क्रैविट से हमने इसका फेस बंद करना है। ये जो फेस है, एक मिनट छोड़ो जरा, बाजू बेंड करो अपना, बेंड करो, आप पकड़ो उसको, दोनों स्प्रेड, ठीक हो गया। फेस बंद करना है। फेस बंद करने के लिए फिगर ऑफ 8 क्या बनाना है? फिगर ऑफ 8 याद रखना है। ये मैंने फिगर ऑफ 8 बनाया, ये 8 का फिगर बना के 8 को पास ले गए, ये पास ले गए। यहाँ पे क्या किया है, इसको टाइट
بینڈ کر کے آپ اس کو باہر سے اور اس کو اندر سے بازو کو باندھنا ہے. سمجھ آ رہی ہے ساروں؟ یہ باندھ دیا، باندھ دیا، ایجز کو چھپا دیا، ایجز کو چھپا دیا. ٹھیک ہے. دوسری کریوٹ لی، فگر آف 8 بنایا، اسی طرح سے فگر آف 8 بنایا، پاس سے یوں کرتے ہوئے باندھا، ٹائٹ بینڈ ٹرن، بازو کو باندھا، باہر سے لے کے گیا، کریوٹ کو باندھا. ٹھیک ہے. یہ نہیں ایجز کو چھپا دیا. صحیح ہو گیا جی. پی ایم ایس سسٹم سٹارٹنگ میں بھی چیک کیا، پی ایم ایس سسٹم آخر میں دوبارہ چیک کرنا ہے نیل پنچ کر. ٹھیک ہو گیا. لیکن ابھی بازو تو لٹک رہا ہے، بازو لٹک رہا ہے. بازو کو ہینگ کرنے کے لیے ٹرائی اینگولر بینڈیج، ٹرائی اینگولر بینڈیج. یہ دیکھ رہے ہیں یہ والا کونا، اس کونے پہ میں نے کیا کیا ہے؟ ناٹ باندھی ہے. یہ پاکٹ لائن بنائی ہے. کیا بنائی ہے؟ پاکٹ لائن. اس پاکٹ لائن کو ہم جا کے کہاں پہ رکھیں گے؟ یوں. یہ میں نے اس کے اندر پھنسا دینا ہے. پھنساتے ویسے ہوتے نہیں ہیں، لیکن میں ویسے سپورٹنگ کے لیے اس کو پھنسا دیتا ہوں. ٹھیک ہے نا، تاکہ ایزیلی کام کیا جا سکے. میں نے اس کو کریوٹ کے اندر اس کو پھنسا دیا. ٹھیک ہے. بازو کو ٹھیک ہے. سمجھ آ رہی ہے ساروں کو؟ یہ والا پورشن اندر سے، اب اس بندے نے کالر والی شرٹ نہیں پہنی ہوئی ہے، کالر والی شرٹ نہیں پہنی ہوئی ہے. تو جس نے کالر والی شرٹ نہ پہنی ہو، آپ نے ایک گاز پیس رکھنا ہے گردن کی طرف، اور اس کے اوپر ناٹ لگانی ہے تاکہ اس بندے کو پین نہ ہو گردن پہ. سمجھ آ گئی جی؟ کھڑے ہو جاؤ، کھڑے ہو جاؤ. صحیح ہے. اب یہ بندہ ہینگ، اس کا بازو جو ہے نا یہ ہینگ کر دیا ہے. لاسٹ میں ایک آپ نے کریوٹ اپلائی کرنی ہے. یہ کریوٹ، اس کریوٹ کو آپ نے کیا کرنا ہے؟ بغل کے نیچے سے لے کے جانا ہے یوں. ٹھیک ہے. یوں لے جاؤ، یوں باندھ دو، یوں لے جاؤ، یوں باندھ دو، تاکہ یہ اس کے سینے کے ساتھ ہی لگا رہے، چیسٹ کے ساتھ ہی لگا رہے. اس کو پین نہ ہو، اس کو پین نہیں ہو. لاسٹ میں پی ایم ایس سسٹم اسی طرح چیک کیا اور اس بندے کو اوکے کر دیا. ٹھیک ہے. باہر کوئی بندے کیے ہیں، باہر ان کو اندر لاؤ. باہر کون؟ اچھا اب کیا کیا جی ہم نے؟ آپ لوگوں نے یہ یاد رکھنا ہے، آپ لوگوں نے یہ یاد رکھنا ہے کہ اگر کسی بندے کا، اچھا چلو یہ تو بھی ہو گیا. اب میں اگلا پہلے ٹانگ کا بھی آپ کو بتا دیتا ہوں. اب ٹانگ اگر بینڈ پوزیشن میں یوں ٹوٹتی ہے نا، سیدھی نہیں ہوتی ہے، تو جب یوں اگر ٹوٹ جائے، یوں اگر ہو جائے، تو کراس پلنٹنگ کرنی ہے. یوں کراس پلنٹنگ، سیم یوں یہی طریقہ. لیکن یہاں پہ صرف کریوٹ کے ساتھ اس کو باندھنا ہے. پی ایم ایس سسٹم چیک کرنا ہے، پی ایم ایس سسٹم آخر میں چیک کرنا ہے. یہاں پہ آپ نے نا ٹرائی اینگولر بینڈیج نہیں باندھنی. ٹرائی اینگولر بینڈیج کیونکہ یہ تو نہیں نا یہاں ٹانگ سکتے. ٹھیک ہے نا. تو اب آپ نے یہاں پہ ٹرائی اینگولر بینڈیج نہیں باندھنی ہے. دوسرے نمبر پہ یہ کریوٹ، یہ سپلنٹ موجود نہیں ہے، سپلنٹ موجود نہیں ہے تو نہیں ہے. یوں اگر بازو جوائنٹ اگر ٹوٹ گیا ہے، سپلنٹ موجود نہیں ہے، کوئی چیز نہیں مل رہی ہے، تو ٹرائی اینگولر بینڈیج سے ہینگ کر دو. یوں صرف ہینگ کر دو اور کریوٹ کے ساتھ باندھ دو. سمجھ آ گئی؟ دوسری بات یہ ہے کہ ٹرائی اینگولر بینڈیج موجود نہیں ہے تو کوئی بھی کپڑا لے سکتے ہو آپ، اس کو تو شیپ میں بنا سکتے ہو، ٹرائنگولر بینڈیج کی شیپ میں بنا سکتے ہو. یہ بھی موجود نہیں ہے، کوئی کپڑا بھی نہیں مل رہا، تو ہینگ کرنا ہے تو کوئی کریوٹ ہی لے لو، کوئی اس طرح کی کوئی رسی لے لو، یوں باندھ لو، ایک بازو یہاں سے یوں باندھ لو. صحیح ہو گیا. شولڈر اتر گیا، شولڈر اتر گیا، کسی کا بازو اتر گیا، ٹرائنگولر بینڈیج ہی اپلائی کرنا ہے. ٹھیک ہے. ہاسپٹلائز کرنا ہے. یہ والی ہڈی کون سی ہوتی ہے؟ بیوٹی بون، کلیویکل بون، کالر بون، ہنس کی ہڈی، کتنے نام ہیں. یہ والی ہڈی ہوتی ہے. ٹھیک
یہ اگر ٹوٹ جائے نا یہاں پہ کوئی سپلنٹ نہیں لگتا, کوئی سپلنٹ نہیں لگا سکتے. یہاں پہ آپ کا کہہ سکتے ہو کہ وہ پلاسٹر بھی نہیں ہوتا, نہیں ہوتا. یہاں پہ صرف اور صرف بیلٹ لگائی جاتی ہے, وہ بھی 4 یا 5 مہینے کا ٹائم لیتی ہے, ہڈی جڑتی ہے. ٹھیک ہے جی. اگر یہ بھی کسی غریب کے پاس افورڈ کر نہیں سکتا بیلٹ لینے کے لیے تو ٹرائی اینگولر بینڈیج تو باندھ سکتے ہیں, وہی چیز ایسے باندھ دو کریوٹ کے ساتھ, یہ کر سکتے ہو. اب ایک اور اس کے علاوہ چلتی ہے. اس کے علاوہ اگر کسی بندے کا فار ایگزامپل چھلانگ ماری ہے, پاؤں فریکچر ہو گیا, ٹھیک ہے نا, چھلانگ ماری ہے, پاؤں فریکچر ہو گیا, کوئی سپلنٹ کرنے کی ضرورت نہیں ہے. سب سے بہترین سپلنٹ آپ لوگوں کے گھر میں نا آپ کا نرم تکیہ ہے, نرم تکیہ ہے. پاؤں کو بندہ لیٹا ہوگا نا, پاؤں کو رکھو اس تکیے کے اوپر اور کاپی کی طرح اس کو بند کر دو تکیے کو, اور اس کو کریوٹ کے ساتھ باندھ دو یا اس کو ٹیپ کر دو. سب سے بہترین سپلنٹ ہے. ٹھیک ہے جی. یا اس کو لے کے جا سکتے ہو ایک جگہ دوسری جگہ, کوئی سپلنٹ کی ضرورت نہیں. اس کے علاوہ کسی بندے کا اگر گرا ہے تو کلائی پہ وزن ڈلا ہے, کلائی ٹوٹ گئی ہے, ٹوٹ گئی ہے, ہاتھ کے سائز سے بڑا سپلنٹ لے لو, ہاتھ کے سائز سے بڑا سپلنٹ لے لو. یہاں سے ایک پھٹی رکھو نیچے, ایک پھٹی رکھو, اس کو کھول دو نا, اس کو ذات کرو, کھول دو. ہاتھ کے سائز سے بڑا سپلنٹ لے لو, ہاتھ کے سائز سے بڑا سپلنٹ لے لو. یہاں پہ ٹیپ کرو, ایک اس کو یہاں سے ٹیپ کرو, یہ آپ کا سپلنٹ ہے کلائی ٹوٹنے کے اوپر. ٹھیک ہو گیا. انگلی ٹوٹ گئی ہے, انگلی فریکچر ہو گئی ہے, آئس کریم سٹک لے لو, لکڑی کا پھوٹا لے لو, لکڑی کا پھوٹا لے لو, اس کو توڑ لو. ٹھیک ہے نا. جو ان سی انگلی ٹوٹ گئی ہے نا, جو نئی موومنٹ کر رہی ہے, اس کے ساتھ والی ٹھیک ہے, اس کے نیچے رکھو پھوٹا اور اس کو ٹیپنگ کر دو. یہی سپلنٹ ہے. سمجھ آ گئی ساتھ. اگر کسی بندے کو اکثر کئی بندوں کو نا آپ یہ دیکھیں گے کہ کہیں پہ ٹکر لگ گئی ہے تو ناک جو ہے نا یہ ہڈی ٹوٹ جاتی ہے, بلیڈنگ بہت زیادہ ہو رہی ہے, بلیڈنگ بہت زیادہ ہو رہی ہے. کہ آپ کا مین کام ہے ہاسپٹلائز کرنا, بلیڈنگ کو کنٹرول کرنا. کس طرح کر سکتے ہو؟ گاس پیس ہے نا, گاس پیس آپ کو بتایا تھا, یہ گاس پیس, ان کو رول کر کے نا اگر بلیڈنگ بہت زیادہ ہو رہی ہے تو ناک کے اندر ڈال دو, اس کو کوئی یار منہ سے سانس لو, منہ سے سانس لو. انر بلیڈنگ ذرا سی ہونا شروع ہو جائے گی, لیکن انر بلیڈنگ میں بندہ سانس لے سکتا ہے. ٹھیک ہے, منہ سے سانس لے سکتا ہے. آپ اس کو ہاسپٹلائز کر دو, آگے ڈاکٹر کا کام ہے ٹریٹمنٹ کیا کرنا. لیکن ایک اور بات آپ کو بتاتا ہوں, بہت ہیلدی بندہ بھی ہونا جس کے اندر بلڈ بہت زیادہ ہے, ٹھیک ہے, بہت زیادہ ماری نا تو 10 سے 15 منٹ کا ٹائم بھی بہت زیادہ ہے بلڈ رکنے میں. 15 منٹ کے اندر بلیڈنگ رک جاتی ہے, پریشان نہیں ہونا, بلیڈنگ رک جاتی ہے. ہم نے کئی ایمرجنسیاں ڈیل کی ہیں, 15 منٹ کے اندر بلیڈنگ رک جاتی ہے, فیلنگ ہو جاتی ہے, اور لیکن یہ کہ بلیڈنگ رک جاتی ہے. فریکچر مینجمنٹ ساروں کو اب سمجھ آ گئی ہے. اسپائنل انجری, اسپائنل انجری, کمر کے مورے ہل گئے ہیں, ہوتی ہے, کئی پرابلم ہو جاتی ہے. کوئی بندہ بھاری چیز اٹھاتا ہے جی مورے ہل گئے, پرابلم ہو گئی ہے. کوئی واش روم میں سلپ ہو گیا جی مورے ہل گئے ہیں. کیا سپلنٹنگ کرنی ہے, کس طرح لے کے جانا ہے؟ فل باڈی سپلنٹنگ, فل باڈی سپلنٹنگ کی جاتی ہے. آپ نے دیکھا ہوگا کہ جو معذور بندہ ہوتا ہے وہ بیساکھیوں کا سہارا لیتا ہے, بیساکھیاں, ٹھیک ہے. فل باڈی سپلنٹنگ, پورے یعنی کہ آپ کے بغل سے لے کر نیچے بوٹ تک ایک بڑا سپلنٹ ہوتا ہے. یہی جو سپلنٹ آپ کو دکھائی ہے نا, یہ والے, یہ بڑے سائز کی ہوتی ہیں. ان کو یہاں سے سٹارٹ کرتے ہیں یوں, بندہ نیچے لیٹا ہوا ہوتا ہے اور وہ نیچے تک جاتا ہے سپلنٹ, ٹانگوں تک, بوٹ تک آپ کے. ٹھیک ہے, 2 بڑے سپلنٹ یہاں پہ یوں لگانے ہیں, اس کے بعد ایک چھوٹا سپلنٹ ٹانگوں کے درمیان میں. اسی طرح یہاں پر آپ کو بتایا تھا کہ کاٹن رکھنی ہے دونوں طرف, یہاں پر بھی اور ٹانگوں کے درمیان میں بھی. اس کو کیا کرنا ہے, فل باڈی سپلنٹنگ کرنی ہے. بندہ لیٹا ہوا ہوگا, بندے کو اٹھانا نہیں ہے, کمر کے مورے ہل گئے ہیں اس کے, ٹھیک ہے نا. بندہ لیٹا ہوا ہوگا اسی پوزیشن پہ. ٹوٹل کریوٹ کتنی باندھنی ہے, ٹانگوں میں کتنی باندھی تھی؟ 4, اونچی بات میں بولیں گے 4 باندھی, 4 ٹانگوں میں باندھی تھی نا. اب آپ نے کریوٹ باندھنی ہے ٹوٹل 6, یعنی کہ بیلٹ سے نیچے 4 اور بیلٹ سے اوپر 2, ایک یہاں پر اور ایک بغلوں کے پاس. ٹوٹل 6 کریوٹ, ٹوٹل 6 کریوٹ باندھنی ہے آپ لوگوں نے. ان کو پار کس طرح کرنا ہے, ان کریوٹس کو پار کس طرح کرنا ہے؟ جو بیلٹ سے نیچے والی کریوٹس ہے نا, جو بیلٹ لائن سے نیچے والی ہیں, ان ساری کریوٹس کو آپ نے ان سپلنٹس کے ساتھ رکھ دینا ہے اس پوزیشن سے. ٹھیک ہے, آپ کو پتا ہے کہ اس پٹیلا, اس نی بال کے نیچے گیپ ہوتا ہے, اس گیپ کے نیچے سے آپ نے اس کو کراس کرنا ہے یوں, اور یہاں سے آپ نے اس کی کریوٹ پکڑ لینی ہے 6 کی 6. یہ 6 کی 6 کریوٹس آپ نے پکڑ لینی ہے. سلپ کرنا ہے اوپر, سلپ کرنا ہے نیچے, بندے کو اٹھانا نہیں, اٹھانا نہیں. اور اوپر والے پورشن میں جو باندھنی ہے
वो कमर के नीचे से गुजारेंगे, यहाँ से क्रैविट को पकड़ लेंगे, दो ऊपर वाले पोर्शन में बांधेंगे। ये फुल बॉडी स्प्लिंटिंग होती है जब बंदे के स्पाइनल इंजरी हो जाती है। लेकिन अगर हम आ जाती हैं, लेकिन अगर हम आ रही हैं, आपसे रब्ता हो गया है, तो आपको कल स्पाइन बोर्ड दिखाया था मैंने, दिखाया था, वो एज अ स्प्लिंट के तौर पे काम करता है, एज अ स्प्लिंट के तौर पे काम करता है। आप उसके ऊपर हम शिफ्ट करती हैं, उसके ऊपर लेके जाके बेल्टिंग करके उसको ऊपर शिफ्ट करती हैं। नहीं तो सबसे आसान तरीका को बताया, मैयत वाला फटा ले आओ मस्जिद से, उसके ऊपर बांध के पेशेंट को शिफ्ट कर दो। वापस आओगे तो फिर वो फटा तो वापस करना ही है ना। तो ये आप कर सकते हो, सबसे बेहतरीन स्प्लिंट है। समझ आ गई है सारों को? फ्रैक्चर मैनेजमेंट का पता चल गया, इस तरह कर लेंगे। एक छोटा सा एक और तरीका आपको बता देता हूँ कि अगर कोई चीज़ पास मौजूद नहीं है तो आसान तरीका देख लेंगे। आसान तरीका, एक तो तरीका यूं बताया था ना, एक तरीका यूं बताता हूँ। अगर यूं बाजू है तो एक ही स्प्लिंट लगाना है, यहाँ पे तो नहीं दूसरा टिक सकता ना, तो एक ही स्प्लिंट लगाना है। पेशेंट को स्प्लिंट यहाँ से यूं रख दिया, ये ठीक है ना, यहाँ से इसी तरह बैंडेज पकड़नी है, ये बैंडेज पकड़ी और उंगलियां सीधी करो। पकड़ो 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 पकड़ो, तोड़ो तोड़ बैंडेज कर दो। ये आसान था या वो आसान था? दोनों ही आसान है यानी, ये दोनों ही समझ नहीं आए फिर। कम वही आसान हो रहा है, समझ नहीं आना। ये आसान था भाई, ये आसान सिंपल है। अगर एक स्प्लिंट मौजूद है, कोई भी दूसरा स्प्लिंट नहीं मिल रहा, तो एक ही स्प्लिंट को यूं रखो, हाथ की थैली नीचे रखो और तोड़ो तोड़ इसको बैंडेज कर दो, सबसे आसान ही है। और अगर यूं अगर हो जाता है, अब ये तो मुड़ ही नहीं सकेगा, अब इसको चलो जी खोलो जी इसको वापस, ठीक है, चलो छोड़ो मुड़ने को अभी यार, वो मेरा सारे भूल जाओगे, ठीक है। अब कर चलती हैं एक और नए प्रैक्टिकल